السلام عليكم ورحمة الله وبركاته، أهلا وسهلا بكم في هذه الحلقة الخاصة التي نقدمها تضامنا مع المسجد الأقصى. لن نتحدث في أي شيء خاص في هذا الموضوع، ولكن سنختار ثيم مناسب لهذا الأمر بإذن الله سبحانه وتعالى. هذه الحلقة هي الحلقة 28 من برنامج الأردن للعرب، نقدمها لكم من ملاهي الأطفال في بحيرة راول ليك في إسلام آباد. كثيرا يتساءلون هل هذه اللغة التي نقدمها لكم هي لغة صحيحة 100%؟ هي اللغة الأردية المنطوقة في الشارع؟ هل هي اللغة الرسمية؟ في الحقيقة نحن لا نعرف اللغة الأردية 100%. نحن متعلمون، نتعلم مثل ما تتعلمون أنتم. أنا اسمي براء هلال، أنا سوري الجنسية، عربي اللغة، لست ناطقة بالأردية، أعرف الأردية كلغة ثالثة أو حتى رابعة. أو ما نقدمه لكم بإذن الله سبحانه وتعالى هو صحيح، قد يعتريه بعض الأخطاء. هي الأخطاء التي تعتري أي متحدث بلغة أجنبية لا يتقنها. لا بد أنه يخطئ، لا بد أنه يتكلم بنوع، نحن نقول بنوع من العجمة، بنوع من أحيانا النطق لا يكون سليما، أحيانا تكون هناك حالات بسيطة في اللغة، لكن في النهاية الجمل هي جمل مفهومة، جمل صحيحة. قد تكون فيها أخطاء بسيطة نتداركها مع الوقت، أحيانا تبقى داخل الفيديو، أحيانا نقطعها، فنحن نخطئ كثيرا ونتعب كثيرا في تعديل هذه المقاطع، ولكن نأمل أن نوصل لكم فكرة صحيحة أو معلومة صحيحة، وأن نتعلم معكم وتتعلموا معنا ونستفيد كما نستفيد. من فلسطين، وأتحدث لغات مختلفة منها الأردو والإنجليزي والعربي وحاليا التركي، وتعلمت لغة الأردو من المدارس. وأنا غسان عبد المجيد، أحييكم أيضا ونقدم لكم هذه الحلقة 28 من هذا البرنامج، وفيها سنتحدث عن الفعل المضارع المستمر، وهو فعل معقد قليلا، لذلك يجب التركيز جيدا. أما الفعل المضارع المستمر، الفعل المضارع المستمر فعل صعب، ولكن في البداية لنتعرف على اللاحقة الملازمة لهذا الفعل. اللاحقة رها، وهي جاءت من الفعل من المصدر رها، جاءت من المصدر رهنا، ورهنا هو يعني البقاء، يبقى، يعيش، يستمر في الحياة، يظل، هكذا. هي تعادل كلمة survive بالإنجليزية. رهنا، والفعل الماضي منها رها، وهذه اللاحقة رها تدل على الاستمرار، يعني هو ما زال الآن يقوم بالفعل. هي التي تعادل الفعل المضارع المستمر في اللغة الإنجليزية، التي تعادل اللاحقة ing، رها. في الفعل المضارع المستمر، في الفعل المضارع المستمر نستخدم جذر الفعل بالإضافة إلى رها حسب التصريف، بالإضافة إلى فعل الكون ها، هو،
أو هو أو ها بالنون غير المنقوطة. مثلا مي كر كرنا، أخذنا جذرها كر. مي كرها هو، مي كرها هو. أنا أفعل الآن، أنا أفعل الآن. مي كرها يا مجلس الأمن السجين، إلى متى تبقى السجين؟ إلى متى وللأنثى نقول ما كرهيه، ما كرهيه. اللاحقة للأنثى رهيها، اللاحقة للأنثى رهيها. ما كرهيه، ما كرهيه. هو يقوم الآن بفعل ما، هو يفعل الآن. वो कर रहा है, वो कर रहा है, वो कर रहा है. वो هو كرنا، حذفنا منها نون المصدرية. كر أصبحت الجذر. رها يفعل، يعني هو يقوم الآن. है هو فعل الكون. वो कर रहा है كما نلاحظ على الشاشة. वो कर रहा है. والأنثى تقول वो कर रही है، वो कर रही है. أنت تفعل توم، وعرفنا أن مع توم نستخدم هو هذا فعل شاذ لا يأتي معه هو ولا معه ها، يستخدم معه هو. توم कर रहे हो، توم कर रहे हो. أنت تفعل توم कर रहे हो، توم कर रहे हो. तुम कर रही हो, तुम कर रही हो, तुम कर रहे हो. مع تو أنت. تو कर रहा है، تو कर रहा है. أنت لغير الاحترام نستخدم معها راها العادية ونستخدم معها ها العادية. تو कर रहा है، تو कर रहा है. أنت الآن تفعل تو कर रहा है. نحن نفعل، نحن نفعل. هم، هذه الصيغ الثلاثة كما قلنا دائما تأتي بنفس الصيغة، هم وآب ووو للجمع. هم कर रहे हैं، हम कर रहे हैं. نحن نفعل. هم कर रहे، الياء كما نرى الياء الممدودة أسفل الكلمة. هم कर रहे हैं، هم कर रहे हैं. نحن نفعل. الأقصى ما سمع الأنين، وهل يطير आप कर रहे हैं، आप कर रहे हैं. أنتم أو أنت تفعل للاحترام، أنتم تفعلون. आप कर रहे हैं، आप कर रहे हैं، आप कर रहे हैं. आप कर रहे हैं, आप कर रहे हैं, आप कर रहे हैं. वो लोग هم الناس أو هم القوم للرجال أو بشكل عام بالمطلق. वो कर रहे हैं، वो कर रहे हैं، वो कर रहे हैं. वो कर रही है, वो कर रही है. तुम किधर जा रहे हो? तुम क्या कर रहे हो? أرض الشام مع الحجاز ومصر واليمن العرين، ويا جموع الرافدين ومغرب الفتح المبين. يا سعد من لبى الندى، يا سعد من لبى الندى، يا سعد من. إذا نقول में जा रहा हूँ, मैं जा रहा हूँ. मालिक जा रहा है, मालिक जा रहा है. جاء المصدر منها جانا هو الذهاب، جذره جاء. मैं जा रहा हूँ أنا ذاهب، मैं जा रहा हूँ أنا ذاهب. مالك जा रहा है، مالك ذاهب الآن أو يذهب الآن. मैं आपके साथ जा रही हूँ, मैं आपके साथ जा रही हूँ, मैं आपके साथ जा रही हूँ. वो आपके साथ जा रही है, वो आपके साथ जा रही है. चलो. हम इधर बाग में खेल रहे हैं.
كيل رهي है. النطق يكون أسرع من الظاهر بكثير. يعني هم لا يقولون كيل رهي है وإنما يقول हम बाग में كيل रहे. هكذا تسمعها كيل رهي. لكن هي أصلها كيل رهي है وهكذا تكتب. كيل هي من كيلنا وهو اللعب. كيل رهي عندما نقول رهي فهي الجمع. كيل رهي है نحن نلعب في الحديقة. हम खेल रहे हैं. मालिक अकेला खेल रहा है. मालिक يلعب وحده. मालिक अकेला मालिक खेल रहा है. मालिक يلعب. मैं खेल रहा हूँ. मैं खेल रहा हूँ. النطق يكون मैं खेल रू. मैं खेल रू هكذا. لكن هذا ما نسمعه. لكن اللفظ هو खेल रहा हूँ. वो खेल रहे हैं. هم يلعبون. मैं खेल रहा हूँ. वो खेल रहा है. हम खेल रहे हैं. मैं खेल रही हूँ. मैं खेल रही हूँ. वो खेल रही है. वो खेल रही है. तो खेल रही हो. तो खेल रही हो. वो क्या कर रहा है? वो पढ़ रहा है. वो पढ़ रहा है. वो क्या कर रहा है? वो पढ़ रहा है. جاءت بر من مصدر برنا يعني القراءة. अबू अक्सा के बारे में गुस्सा से बात कर रहा है. अबू अक्सा के बारे में गुस्सा से बात कर रहा है. أبو معناها أبي. الأقصى هو المسجد الأقصى. كبار में عن. غصة से غصة هو الغضب. بات كرهه है يتكلم بغضب. تصبح الجملة أبي يتكلم بغضب عن المسجد الأقصى. आप क्या कर रही हो? मैं उर्दू ज़बान सीख रही हूँ. मैं उर्दू ज़बान सीख रही हूँ. मैं उर्दू ज़बान सीख रही हूँ. मैं أنا उर्दू ज़बान اللغة الأردو لغة الأردو. لا ما ضبط. سيك من سيكنا يعني أتعلم. رهي هو أتعلم الآن. मैं कुरान सुन रही हूँ. और अभी गाना सुन रही हूँ. और अभी गाना सुन रही हूँ. هذه فلسطين الحبيبة علمتنا من نكون. يا مجلس الأمن السجين إلى متى تبقى السجين. إلى متى تحمي اليهود. रसां साहब उधर क्या हो रहा है? अब क्या फरमा रहे हैं? मैंने कहा उधर क्या हो रहा है. उधर هناك क्या ماذا. هو من الفعل هنا. هنا هو الحصول. هو رها يحصل. है فعل الكون. उधर क्या हो रहा है ماذا يحصل هناك. فأنت ماذا قلت؟ أنا قلت لك अब क्या फरमा. هذه صيغة للاحترام. अब क्या फरमा रहे हैं. अब क्या फरमा रहे हैं يعني ماذا تقول للاحترام. ماذا تتفضل يعني ماذا تتفضل بالقول. मैंने कहा उधर क्या हो रहा है. उधर कुछ नहीं हो रहा है. कुछ नहीं لا شيء हो रहा है. لا شيء يحصل هناك. कुछ नहीं हो रहा है ما في شيء. شوفي هناك ما في شيء. कुछ नहीं हो रहा है. कुछ नहीं हो रहा. هكذا ستسمعونها. कुछ नहीं हो रहा. لكن الصيغة الكاملة कुछ नहीं हो रहा है. فليرحل المستوطنون. يا قدس إنا قادمون. يا قدس قد حان المنون. يا قدس إنا للعدا لن نستكين ولن نهون. वो देख रही है. वो देख रही है. طيب قولي ديري وجهك. ديك من المصدر ديكنا
تعني ينظر. वो देख रही है. هي تنظر. गस्सान साहब क्या कर रहा है? شو لازم تقول؟ वो देख रहा है. वो देख रहा है. आप दोनों क्या कर रहे हैं? हम दोनों देख रहे हैं. हम दोनों देख रहे हैं. आप दोनों देख रहे हैं. आप क्या कर रही है? मैं अपने दोस्त के साथ राब्ता कर रही हूँ. मैं अपने दोस्त के साथ राब्ता कर रही हूँ. मैं यानी أنا अपने दोस्त के साथ यानी أنا بحكي مع صديقتي. मैं अपने दोस्त के साथ राब्ता कर रही हूँ. मैं अपने दोस्त के साथ राब्ता कर रही हूँ يعني أنا أتصل مع أنا أتكلم مع صديقتي. أنا أتصل بصديقتي. आप उसको सबक दे रहे हैं? मैं उसको सबक दे रहा हूँ. मैं उसको सबक दे रहा हूँ. أنا उसको له سبق هو درس. دي من دينا الإعطاء. رهه يعني أنا أعطيه درس. إلى هنا نكون قد وصلنا إلى نهاية هذه الحلقة من برنامج الأردو للعرب أردو أربو كيلية قدمناه لكم من حديقة الأطفال في بحيرة راول ليك. لا تنسونا من الإعجاب بهذا الفيديو ومشاركته مع أصدقائكم المهتمين بتعلم اللغة الأردية ومتابعة قناتنا على اليوتيوب وصفحتنا على فيسبوك. السلام عليكم ورحمة الله وبركاته.